سیتورا رحمت مرحمت نشینید راحت کردیم باور. درود دوستان عزتمند، بازم همان محیط است، همان محیطی سراسر از موسیقی، یک فضای تنتنه موسیقی هایی که واقعا هم در قلب های ما است و امروز همین موسیقی های جاویدانه رو، ترانه های دلنشین رو امروز ما بازخوانی میکنیم همراه هنرمندی انسامبل شش مقامی کمیته تلویزیون و رادیو نزد حکومت جمهوری تاجیکستان سیتورای کاراماتولو و همچنین یک گروه نوازندگان و قرار است یک برنامه خیلی زیبا بشود. ما رو مهمان به کاشانه هایتان قبول کنید. تشکر سیتورا. تشکر به همه نوازنده ها برای ابتدای یک خیلی زیبا. حال و هوایت خوب است؟ خوب است. در ابتدا ترانه خوشان زمان، یک ترانه خیلی معروف را اجرا کردید. ترانه شایسته مواجهان و خونده بود. و میدونی من چی را احساس کردم؟ اینقدر صدای بلند از بلندگویک خیلی دور ایستاده بودی. بله، تنه لیست اوزم
بسیار بلند است به همین خاطر کمتر باید تنظیم کنم چه خودم. اگر با بلندگویک نزدیکتر ایستی چی می شود؟ جایی که پست میخوانی در اونجا باید نزدیک استی. اگر جای بلند میخوانی باید کمتر دورتر استی که صدا زیادی بد وای نشود. و میگویند که در ژانر شش مقام صدای سیتورا یکی از بلندترین صداهاست. همین گونه میگویند. و صدایت رو با صدای شایسته مواجهانه و مقایسه کردیم. مثلا جایی میگویند که او حتی همون کشش آوازش در بعضی موردها تا 1 دقیقه میرفته است. صدای من با اون کس موافق است. تنلیست مو یک است. صدای بلند دارم. این فکر میکنم که استعداد خدا داده است اولین درجه. همین گونه صداها رو احتیاط میکنن یا چیزی طبیعی است گم نمیشود و یا تکمیل میخواهد؟ باید احتیاط کنی اما راستی گپ من یگان وقت احتیاط نکردم چون که آب خنک می‌نوشید؟ بله. بسیار. یخماست؟ نه یخماست نه ولی چیزی خنکی بسیار می‌نوشم. استعداد اگرم باشد باز یک گمان میکنم یک مهارت الوهی دیگر لازم است که همین استعداد رو نشان بدهی. زیرا در دنیا میگویند که بسیار بودن استعدادهایی که واقعا هم کارهای شایسته کردند اما نتوانستند از خودشون نام بگذارند و هر چیزی که کردند در همون دوره مردم برخوردار شدن استفاده بردن و بعد از مرگشان از آنها کسی یاد نمیکند و این باز یک جرأت است گمان میکنم روی صحنه برآمدن و این صدا را نشان دادن و با همین صدا نهراسیدن و چرا گمان میکنم که اگر صدا بلند باشد و اگر ترس باشد هراسش معلوم میشود در صدا میترنید. ولی بسیار سوالا میدین که چرا بلند میخونید و این در آواز من شته است بلند نخوانم نمیشود. بلند خوب است کو؟ بله برای من خوب است. همین صدا در کجای هراسیده است، ترسیده است، لرزیده است؟ نه یگان بار من خیلی شدگی نیستم. در صحنه ترس نداره؟ پیش بود حالا نه. بعد از اول شروع میکنیم. از همان دوره‌ای که سیتورا رو کسی نمیشناخت و سیتورا در حالی که اینقدر صدای قوی دارد، صدای گیرا دارد، از کجا شروع کرد و با کی همین صدا را مراتب اول نشان داد و چرا از یک ژانر انتخاب کرد که واقعا هم یک ژانر مشکل است اما دایره من گمان میکنم این نظری من است که دایره شنوندگانش محدود است. یک قسم نفرانی میشنوند همین ژانر را که من گمان میکنم فهمیششون دیگر است، مفکورهشون دیگر است، اندیشهشون دیگر است. من خود نمیدونستم که من آواز دارم، مهارت سرایندگی دارم. در مکتب ملکه صابری رو میخوندم در اسباب غیجک بودم من. بعدا همون استادم یک سرود داد، همون زمزمه کردم راست مرا به پیش همون استاد شش مقام برد. یک سرود داد خوندم با اون کس معقول شد. دیگر همه خیل اون اسباب غیجک رو پرتفتم و در این ژانر کار کردم. بسیار کسب خودم رو دوست می‌دارم. هر ژانر شنونده خود رو دارد فکر میکنم. بله. و همین ترانه‌هایی که مثلا مشکل سراییده میشوند و شاید برای نفرانی مخصوص باشد که همونطوری که گفتم که نظرشون دیگر است، دیدشون دیگر است، میان جمعیت فرق میکنند، ذوقشون دیگر است. من فکر میکنم با فکر من بسیار ژانر مشکل است. نه هر کس خوانده میتونه از اون شش مقام خوانی برآمده میتواند. و شما گفتید که اول خیشک مینواختید یعنی نوازنده بود و بعد از آن شروع کردید به سرایندگی. مثلا اول در کجا برآمد کردید؟ در مکتب میونه اول میخوندیم. بعدا مرا به اکادمی مقام مکتبی خود را داشت. اونجا دعوت کردم. در اونجا اصلا همین ته کورسی هم از اکادمی مقام است. همه چیز رو من در همونجا آموختم. بعدا در کنسرواتوار تحصیل کردم. در اونجا دیدن و همه خیلی برآمده کشوده شد. بله. اولین لحظه در صحنه کلون برآمد کردنتان رو در خاطر دارید؟ بله. 16 نوامبر بود سال 2012 در همونجا برآمد کرده بودم. کاخ بال بعد. کدام ترانه رو اجرا کردید؟ نام داشت
қашқарчаи савти наво чун шавам хоки раҳат доман биафшонад зиман вар бигӯям дил бигардон рӯ бигардонад зиман. ҳамин гуна. хеле зебо. ва ҳамон садо аз ҳамин садое ки ҳоло садо дод чӣ тафовут аст, чӣ фарқият аст? бисёр фарқият дорад. унҷо чанд сол пеш буд, як 8 сол 9 сол пеш буд. ҳар сол мехонам фикр мекунам пухтатар мешавам, зиёд ба худам маъқул мешавад, барои он ки нозикиашро мефаҳмам, рафти хондан маълум мешавад. кор мекунед дар ансамбли шашмақоми кумитаи телевизион ва радио. бале. дар ҳамин ҷо корро аз кай шурӯъ кардед? вақте ман дар консерватория мехондам, якум курс будам. баъд аз сессияи якум маро дар ҳамун саҳна дидан дар консерватория. баъдан 1-2-3 нафари моро даъват карданд ба кумита. дар он ҷо низ хондем, маъқул шуд, маро ба кор гирифтанд. ҳам мехондам, ҳам кор мекардам. мардум ҳар як таронае ки пешниҳод мекунанд ба чеҳра низ назар меафкананд. чеҳра низ нақши хеле муҳим дорад. албатта. бо ҳамон чеҳра гӯш мекунанд таронаро. масалан худи шумо ба кадом чеҳраҳо назар карда таронаҳояшонро гӯш мекардед? масалан чун мақомхон ҳастед, шашмақом мехонед, бештар киро гӯш мекунед? бисёртар барнои исоқоваро, шоиста муллоҷонова, бой муҳаммад ниёзов, ҳамин гуна шахсиятҳоро гӯш мекунем. баъди чанд сол ва оҳиста оҳиста дар пайи хондани таронаҳои дар жанри шашмақом ва ҳамчунин таронаҳои эстрадӣ низ баровардед ва табиист ки аксари ҷавонон гӯш мекунанд таронаҳои эстрадиро, аммо дар жанри шашмақом содиқ мондед. бубинед ки то кунун ҳам дар ансамбл ҳастед ва то кунун ҳам таронаҳои шашмақом пешниҳод мекунед. сабабаш чист? барои ман муҳимтар шашмақом аст. касби худамро зиёд дӯст медорам ва чӣ хеле ки гуфтам, ҳар жанр шунавандаи худашро дорад. мерафтам ягон ҷо замзама мекардам, хай он ҷо ёшҳо буданд, талаботи онҳо дигар аст. баъд мегуфтанд ки хай шумо ҷавон ҳастед, барои мо сурудҳои эстрадӣ низ бихонед. ва кам кам боз шурӯъ кардем ба жанри эстрада. ҳоло бошад дар ду жанр кор мекунам, фаъолият. барои шумо кадомаш наздиктар аст, кадомаш форамтар аст? албатта касби худам шашмақом. дар мавриди шоиста муллоҷонова гуфтем ва гуфтем ки воқеан ҳам таронаҳои эҷод карданд ки мондагор ҳастанд ва дар ҳамин баробар бисёр ҳам аз чеҳраҳое ҳастанд ки мисалан хеле зебо тарона иҷро карданд ва номашон дар саҳифаҳои таърих монд ва яке аз ҳамин шахсиятҳо Барно Исоқов аст. Барно Исоқоваро гӯш мекунед? албатта. гумон мекунам таронаҳояшро низ мехонед? бале. мешавад як таронаи Барно Исоқоваро феълан иҷро кунем? марҳамат. سایه‌ای سروی قدی دلجویی تو باشد
آبروی تو باشد تشکر. مرحمت نشینید. دوستان عزتمند، این برنامه خاطره هاست و ما ترانه برنامه اسحاق و را بازخوانی کردیم همراه ستاره کاراماتوللو. تشکر ستاره. ترانه خیلی زیباست، نمی‌تونه؟ بله. یکی از همین ترانه های خیلی مشکل است. آرامی رو بازم در همین ترانه از جانب شما دیدیم. خیلی آرام همین ترانه ها رو اجرا میکنید. از چیست؟ از باوری؟ بعضا سرودا است که بسیار به من معقول است. بسیار اون رو زمزمه میکنم. از حسابی که بسیار یک ترانه رو زمزمه میکنی و این خوب است. بله. چقدر که زمزمه کنی همین قدر خودت رو آزاد حس میکنی. همین قدر به باوری خوانده میتوانی. اگر ما نظر افکنیم با اویلای هنرمندان میبینیم که همون صداهای خیلی زیبایی که مثلا نسل جوان دارن مثلا از والدینشون میراث گرفتن. شما از کی همین صدا رو میراث گرفتید؟ در اویلای ما سراینده نیست، اما موسیقی شناس از پدرم. بله، رحیم کراماتوللو موسیقی شناس هستند. علمی همین رو میدونن. بعد عمکم هستند، اون کس نیست در اسبابی دکتر بس میگویند، در اسباب در حجم در کالج درس میدین. خیلی که من آوازخوان شدم در اویلا. اصلا متخصصی هر یک ساحه یک کمی سختگیر میشود. بیشتر اگر کمی نازکی یابد بعد تنقید میکند و تعریف یافتن از متخصصان یک کمی مشکل تر است. پدرتون چی تعریف میکنن؟ از همه زیاد پدرم مرا دستگیری کرد. پدرم میخواست که من 6 مقام خوان شوم. بودن ولی پیش علوم نمیخوندم، میگفتن چی در کار دختر است، حافظه میشود نشود، دیگر چی شود. این گپ زیاد بودن و پدرم که خیلی خودشون میخواستن خودشون دستگیری کردن و تو امروز رسیدیم. و طبیعی است که هر یک ترانه ای که اجرا میکنه مگمونم اول از نظر پدر میگذرونید. ولی پدرم بسیار کنسرت میشد و یکم ثبت میشد، این که موضوع میشود. پدرم پرسیده میستم کدام سرود رو میخونی، چه خیل میشود، در کجا، خیل من بسیار مسئولیت میدین. پدرتان از 6 مقام ها بیشتر کی رو گوش میکنه؟ پدرم زیاد برنامه سخو رو گوش میکنه. و هنگامی که مثلا ترانه های برنامه اسحاق رو بازخوانی میکنی، مثلا حالت شده است که پدرت گفته باشد که درست خوندی، من اینجا خطا کردی؟ یاد ندارم. یکم وقت پدرم به من این گپ رو نمیگن، چون هر وقت میبینم یک 6 مقام خونم اهمیت میتیم. پدرم رو میبینم بسیار همین با دقت گوش میکنن، در نزد تلویزیون باز خرسند میشن. برای من میدین چه عجیب است، مثلا در حالی که چنین صدا باشد اکثر مردم گمان میکنن که دارای همین گونه یک صدای قوی اصلا در پشت همین گونه صدا یک شخصی میستد که خیلی چست و چالاک است، زیرک است، سرگپ است. اما شما خیلی آرام هستید. همین آرامی است که میراث است که ببینید نه تنها در صحنه حتی در سخنرانی گویا که تو نزد بلندگویک تماما یک ستاره است، در پشت بلندگویک تماما ستاره دیگر. صدایی که ستاره که صدایش خیلی پست اکک آرام اکک سخن میگه. مثل شما بسیار از سوال میدین که وقتی در اصل من گپ میزنم پست گپ میزنم، وقتی میخونم دیگر چیز است، میگن که همین آواز خودت است، بعد بعضا باور نمیکنن و گمان میکنی هنگام سخنگویی که همین صدا مجبور میبره خیلی با یک مشکلی. بله، هرچند کوشش میکنم که بلند ازم، اما همین است، همین گپ زنی من همین در بسیار جا اهمیت دادم. یک خیل پس گپ میزنم، میگن بلند نمیگم، من تنها در سرودخوانی بلند میتونم. من گمان میکنم عصبانی هم نمیشوید. هر شخص در زندگی عصبانی می شود، اما من زیاد کوشش میکنم که
راه نمیدیم بسیار عصبانی شوم. خوش به حالتم. خودم رو به یکم چیز مشغول میکنم. خوش به حالتم. و ما ترانه‌های رو اصلا در همین برنامه بازخوانی کرده ایستادیم که واقعا هم میون نسلی پدران ما مادران ما خیلی یک ترانه‌های معروف بودن، یک ترانه‌های بودن که هر لحظه و هر زمان گوش میکردن، اما ما امروز دوست می‌داریم همین ترانه‌ها رو بشنویم و در برابر همین آوازخوان‌های ما نیز کوشش میکنند که ترانه‌های خیلی خوب برارن و واقعا هم ترانه‌های شنیدنی هم هستند و دوست می‌داریم ترانه‌هایی که در زمان فعلی نیز سراییده میشوند. و اگر من حالا بگویم که یک ترانه بسرایید که از خودتان باشد، کدام ترانه فعلا در ذهنتان چرخ میزند که کمک برای ما چهار مصرعش رو بسرایید از خودتان؟ آواز فارمت را، چشمی گنه رمت را، شادی و هم غمت را من یاد کردم آچه، بالین و بسترت را، رومالک سرت را، تو ماری در برت را من یاد کردم آچه، من یاد کردم آچه. تشکر ستاره. طبیعی است که هنگامی که همین گونه یک صدا است و همین صدا بیرون از مرز رفته است و شما در کجاها بودید؟ در بسیار دولت‌ها بودیم. در آذربایجان بودیم، در ایران بودیم، در کره بودیم، در مسکو، در چند دولت‌هایش، در خیتای، در چند شهرهایش، در امریکا. تو امریکا هم رفتید؟ تا اون طرف یقین؟ بله، 12 می بود، سال 2015 بود. در اینجا برآمدی مرا دیدم، بسیار پسند آمد، مرا دعوت کردن به اونجا. و سال 2016 بود خطا نکنم به امریکا سفر کردیم. در اونجا استادانی هنری خودمون ملکه کلندر و بودن، محبت شمعی و بودن، بسیاری در اونجا بودن. با آنها یک کنسرت برپا کردیم. بسیار خوبم گذشت. با همین گونه استادان برآمد کردن با آدم چه حسیات میدهد و یا چه تجربه میدهد؟ در اونجا آنها مرا بار اول دیدن، فکر نمی کردن خیلی تا که من تا صحنه برآمدن. بعدا صحنه برآمدیم، بعد از صحنه همین گونه گپ‌های هم شد که گفتند ما تا حال جوان ندیده بودیم. ما بسیار خرسند شدیم، شاد شدیم که یک دختری جوان در کسب شش مقام آورده است. آوازم نیز خیلی پسند آمد به آن. بیاید در ادامه برنامه هنگامی که ما درباره ترانه‌های بزرگ سخن میگوییم، درباره اونی که واقعا هم ترانه‌هایی که معروفیت داشتن در دوره‌ای که مثلا برنو ایساقова بودن، شایسته مولا جانова بودن و ترانه‌های خیلی زیبا را اجرا میکردن از شاهنظر صاحبов. اگر گویم که از آفریده‌های استاد زیادالله شهیدی یکش را انتخاب کنید و برای تماشابینان بسرایید، کدامش را انتخاب میکنید؟ یک آهنگ استاد رو بسیار دوست می‌دارم، رنجیدی از من است. شنیدم این که تو رنجیدی از من، شنیدم این که تو رنجیدی از من. عجب نه غایبا نگویی اکنون، چی کردم این که تو دل کندی از من، زیرا اردی خود رفت
چی کردم این که تو دل کندی از من زیراهی وعده خود رفته بیرون نویسم بر خودی تو تاکی مکتوب تو هوشم میبری من چون توانم به نظمارم در این جادوری مطلوب چی کردم این که تو دل کندی از من زیراهی وعده خود رفته بیرون چی کردم این که تو دل کندی از من زیراهی وعده خود رفته بیرون چی کردم این که تو دل کندی از من زیراهی وعده خود رفته
ташаккур, марҳамат. воқеан ҳам таронаҳои хеле зебо иҷро шуд. таронаҳое ки гумон мекунам як эҳсоси хеле зебо, эҳсоси аҷибро дар қалби тамошобинон бори дигар эҷод кард, зинда кард. чаро ки ҳамин таронаҳое ҳастанд ки ҳар як нафар бо ҳамин таронаҳо як хотираҳои хуб доранд, хотираҳои зебо доранд. ва мо гумон мекунам ки ҳамин барнома ҳамин хотираҳоро ҳамроҳ бо тамошобинон варақ задем ва ҳамон тавре ки гуфтем меҳмон будем ва умед мебандем ки меҳмони хуб будем. Ташаккур. чӣ гуфтанӣ ҳастед ба тамошобинон? Ташаккур барои даъвататон. Ташаккур ба телевизиони Сафина ки моро даъват карданд. Бисёр як барномаи хуб буд, фикр мекунам. Фикр мекунем ки писанди мардуми азизамон мегардад. мехоҳем ки бештар ҳамин сурудоро гӯш кунанд. мо низ ташаккур мегӯем барои шумо. Ташаккур барои ҷуръататон, зеро зинда сароидан ҷуръатро талаб мекунад ва ҳол он ки бозам аз назди баландгӯяк бо каме дур буданам, садоро баландтар бароварданам. мо дар корҳоят муваффақият мехоҳем ва мо мехоҳем ки ҳамеша рӯи саҳна бошем, ҳамеша бо мардум бошем, чаро ки эҳсос мешавад ки мардум дӯст медоранд туро, мардум шаклу шеваи пешниҳоди таронаҳоятро дӯст медоранд. Ташаккур. дӯстони азиз, ин барномаи хотираҳо буд. орзуи онро дорем ки таронаҳои тоҷикӣ, таронаҳои анъанавӣ, таронаҳои суннатӣ бигзор ки дар хонадони шумо, дар қалби шумо ҳамеша садо диҳад. хайр, дӯстони иззатманд.